پیله مار، گیلکی کوچی داستان، فوریه‌یٚ 2011، گیلابایی. پیله مارٚ چکره هچین پرکسی، دیمپره شه بزه‌بو. دسماله هی خو سر جابجا کودی. مو انشین رو بمو، هی جه روسری زه‌یی بیرون. مردوم جیما بوسته بید، هر کی ایجور واهیلا بوسته، ایچی رافا ایسه‌بو. مینی‌بوس پورَ بوسته بو، ملاقاتینَ ببرده بو. هوا گرمَ بوسته بو. خو خوشکٚ لبَ ایپچه زبانٚ مره هیستَ کوده. ایچکه آبَ ناجه دشتی. شب تا صبح راه بو. اتوبوسٚ مره بمو بو. اینقدم موساپور ایسه‌بو کی هیتأ گاراژ خالی جا نأشتی. لوانتور، گیلانتور، عدل، همه‌تأ پورَ بوسته. بیچاره کاس‌آقا هرچی پارتی‌بازی بوکوده ایتأ جا گیر بأوره نتأنسته. نیصفٚ شب بمو بو فرهنگٚ جلو. هرتأ اتوبوس جه راه امویی دس تکان دیی داد زه‌یی تهران! شاید جا بدأره، ولی شاگردٚ دنه شیشه بیجیر نبردی، لااقل بگه پوره. تانکی ایتأ اردبیل‌رو فأرسه‌یی و اولین نفرَ کی سفارَ کوده پیله مار بو. اتوبوسٚ مئنم کی ده تا تی دیل بخوأیی نهه‌بو، جه مرغ و خروس بیگیر تا بوز و گوسفند، هر کی دیی خو کسٚ کارٚ ره ایچی جه دهات بردن دوبو، خیاله کی تهرانٚ مئن قاطی ساله. شاگرد دسٚ مره پیله مارَ بوگفته بو کی بشه اتوبوسٚ آخر ایتأ جا بیأفه بینیشینه. اونم هتو بکف ویریز، انه بزن، اونه بزن، انه دوسکل بدن، اونه دوسکل بزن. بوشو اتوبوسٚ آخر هویه کی موتورٚ صدا پک آدمٚ سرَ بردی، ایتأ تخته سر کی درازٚ تخته صندلی چأکوده بید، اونٚ رو بینیشته. صبح هله آفتاب باقاعده بیرون نمو بو کی فأرسه بو ترمینال. ملخٚ مأنستن هر کی ایطرف شویی. مردومَ خیاله کی رو بأورده بید. بزینم پک قاطی سالانٚ مأنستن زلش بأورده، ایچی خو دس بیگیفته، لب الوق بیگیفته چیلیک زئن دیبید. اینفر ایتأ تیکه بربری، اینفر نانٚ قندی، اینفر سنگکی نانَ موشته بوکوده، ایجور چارجولی خوردن دوبو کی آدمَ خوشکَ زه‌یی. بیچاره جه کو ولایت بمو دره کی اتو نیده بیده بو، نانَ فوتورکسه دره. خو روسری‌یه ایتأ پیچه فأکشه تا پیشأنی جلو. چادرَ جابجا بوکوده. جه مردومٚ مئن دوسکول بزن، دوسکول بزن، خوره فأرسنه خیابانٚ مئن. هتو ترس و لرزٚ مره جه خیابان بوگذشته بوشو او طرف. هویه کی پیکان و مینی‌بوس و تاکسی موسافرٚ قاب زئنٚ ره موسابقه دأن دیبید. ایتأ راننده کی داد زئن دوبو تجریش، وورسه زای جان، من وستی برم اوین، کویتأ ماشین را وستی سوار بشم؟ راننده دنه ایتأ پیچه اونَ فندرست، بزین درَ وازَ کوده بوگفته، برو بالا همین صندلی بغل، دس راستٚ راننده بشی مادر. اونٚ زیر بغلَ بیگیفته تا مینی‌بوسَ بشه بوجور. وختی بیده کی صندلی سر بینیشته، بازم داد بزه تجریش، تجریش، تا اینکی مینی‌بوس پورَ بوسته، پورَ نوبوسته، بمو بوجور. تا اینکی مینی‌بوس پورَ بوسته، پورَ نوبوسته، بمو بوجور، فرمانٚ پوشت بینیشته، رو بوکوده ایتأ موسافرَ کی درٚ کنار نیشته بو، بوگفته او درَ دوبد. راه دکفت. شهرٚ ره خیابانَ بیگیفته دپیچسته ونکٚ پیله راه یو ده بوشو. خو چادرَ جیما کوده، خو زانو ایپچه بمالسته. هتو پریشانَ بو رایَ فندرستی. راننده وورسه، مادر، اوین واسه چی میری؟ میرم ملاقات. ملاقاتٚ کی مادر؟ ملاقاتٚ بچه‌هایم. مگه چندتأ بچه‌ت اونجا؟ پسرم با عروسم. هر دوتا اوین هستن؟ بله آقا. از کجا میای؟ پیربازار. پیربازار؟ بله. پیربازار کجاست؟ پیربازار رو نمی‌دانی کجاست؟ نه مادر، تا حالا نشنیدم. رشته کی می‌دانی؟ بله، رشتو که می‌دونم. خب پیربازار هم رشتٚ اوشنتر هست دیگه. آها، پس نزدیکای رشته، از اونجا میای؟ بله. حالا می‌دونم مادر. چرا ایوین هستن مادر؟ ده منتظرٚ جواب نیسه، خودش بوگفته: همه جا دیگه اوینه مادر، فرق نمی‌کنه کی از کجا. تا اینکی فأرسه‌ده سه‌راهی نمایشگاه، مینی‌بوس بیسه. راننده بیده کی تکان نوخوره. بفهمسته کی ننه فأرسه‌دره. رو بوکوده بوگفته: مادر جون، اینجا واس پیاده بشی، بری خیابونٚ سمتٚ راستت که سربالاییه، کمی بری جلو، دست چپ، یه جایی همونجا هستن، از اونجا بهت می‌گن چه جوری می‌ری اوین. چیزی نمی‌خوای مادر؟ نه زای جان، پیر شیبی، هیچی نمی‌خوام جٚه غیر از بچایم. چادر پادر جیما کوده فچم فچم جٚه صندلی جلو بمو درٚ کنار و بزین جٚه مینی‌بوس پیاده بوسته. مینی‌بوس تا اینکی زنأکه بشه خیابانٚ کناری بیسه، بزین راه دکفت. خیابانٚ سربالایه بیگیفته بمو تا بیده اونٚ دسٚ چپ شلوغه. بوشو اوشونٚ میأن. بیده ای دادٚ بیداد، خیاله کی تومامٚ مارأنٚ جمع بوسته دریدی اویه. هر کی ایتأ دیگه دادفرس. ایتأ اویتأیه آب فده، اویتأ ایتأیه نان فده، ایتأ اویتأیه دیلداری ده، ایتأ آسمانٚ زیمینٚ فوش دأن دره، ایتأ راه به راه اعتراض کونه چره می زأکأنه بیگیفتیدی، ایتأ هتو وارشٚ مأنستن ارسو فوکونه و همه نفرین کونه، هتو یک روند داد و فریاد و ایجگری و چومبرایی همه‌تأنه آتش بیگیفته ولکشأن دیبید. مینی‌بوس هی پورَ کودی شویی، وأگردسی، دوواره پورَ کودی شویی تا گولگولٚ زباله هکر درازه دأشتی. همه بوشویید، هیچکی ده نمأنستی و جٚه غیر از ها پیله مار. پیله مارٚ چوم بیرون بمو بو، اینقدر کی رایَ فندرستی بو، مینی‌بوس بیشمرده بو تا اکه خودشٚ نوبه ببه. هتو واهیلا بوسته ایتأ جوانه کی سربازی لباس دوکوده بو، فندرسی. ایدفعه‌یی هو جوانه که دنه بمو جلو وورسه: چی کار داری؟ چی کار داری؟ یعنی چی، چی کار داری؟ واسه چی اینجایی؟ این همه از صبحٚ سر تا هسه اینجا چومبرایی ماندم، حالا وورسی چی کار دارم؟ اونا که اینجا بودن چی کار داشتن؟ خب منم همون کار را دارم. اونا ملاقاتی بودن، تو چی؟ خب منم برای ملاقات اینجا هستم دیگه. ملاقات کی؟ ملاقات بچه‌هایم. اسمت که تو ملاقاتی‌ها نبود. اسم مره از کجا می‌دانی که می نبود؟ اگه بود مثل بقیه تا حالا رفته بودی ملاقات. یعنی چی نیست؟ خب نیست دیگه. از همینجا به من خبر دادن که بچه‌های من اینجا هستن. کی خبر داد؟ من چی می‌دانم؟ مگه سگ خو صاحب را می‌شناسه؟ اینجا هر کی یک چیزی می‌گه، کسی هم نیاره چیزی بگه. حالا اسمت چیه؟ پیله مار. همه مره می‌شناسن، همه‌ی اهل محل. از هر کی بپرسی به تو می‌گن کی هستم. می آزار به پوتارم تا حالا نرسیده. می زاکانم هتو هچین هچین دکفته درید مردومٚ جان. می زاکانه بیخود بیگیفتید آوردید اینجا. 6 ماهه که هچین قرار نارم. همه جا رفتم، سر آخر به من گفتن که اینجا هستن. هسایم آمدم اینجا بچه‌هایم را ببینم. هله جوانه که دنه هیچی نوگفته، ایدفعه‌یی ایتأ کلاچ ملاچ شلوار دوکوده با سیویده پیرن که هچین شلیکه مأنستی، جه او طرفٚ مینی‌بوس بمو یو سگٚ مأنستن خیال وکف بدره بوگفته: چیه؟ بازم که با ملاقاتی‌ها داری حرف می‌زنی، بهت نگفتم با اینا حرف نزن، فقط اسماشو بپرس. اسماشونو بپرس، سوارشون کن، بهت نگفتم؟ بزین پیله ماره بوگفته: چی می‌خوای؟ شوما چره هتو به نوبت وأورسیدی چی می‌خوای اینجا، چی می‌تأنم بخوأم؟ شوما چره هتو به نوبت وأورسیدی چی می‌خوای اینجا، چی می‌تأنم بخوأم؟ معلومه دیگه، من بچه‌هایم را می‌خوام. مگه شهر هرته همینطوری بچه‌هاتو بخوای؟ شهر هرت اگه نبود، بچه‌هایم را نمی‌گرفتید. هر کی هر کی هست دیگه، حالا که دور دور شوماست. خب من ونأشته پیله مار خو حرفَ بزنه. بوگفته: اسمت چیه؟ پیله مار ده هچین ول بیگیفته‌بو. هطو کی غیظٚ مره اونَ فندرستی، بوگفته: گیلبانو پیربازاری. بزین ایجور آه بکشه کی جوانکٚ دنه وأگردسته آسمانَ نیگاه بوکود. کلاچ ملاچی شلوار دوکوده، خو ریشَ دس بکشه بوگفته: همچین اسمی ندارم. بیخود اینجا واینسا، یالا برو، برو اینجا واینسا. اینجا نیست چه هست؟ من این همه راه را هچین نیامدم. کجا برم؟ من بی بچه‌هایم تکان نمی‌خورم. خیال کردی به این راحتی هست؟ ا درازی راه را بیام، بزین هیچی، دس خالی کجا برم؟ من بچه‌هایم را می‌خوام. یارو ایتأ پیچه اپا اوپا بوکوده. بوشو تلفنَ ایتأ چادرٚ من کی ایتأ میز و تلفن اونٚ من نهه‌بو، زنگ بزه. چند دقه نوبوسته کی بمو ایجور کی اونَ جودکی وأکفته بی، پیله مارَ بوگفت: اسمش نیست. تو اینجا نباید می‌اومدی. تو باید می‌رفتی. پیله مارٚ چکره شروع بوکوده به پرکسن. رنگ رو انشین هچین بوبوسته‌بو دیوارٚ گیل. خو چادر پرٚ مره خو پیشانی‌یَ پاکوده. خوشکَ زه یارویَ فندرسته. هطو کی بیشتاوسته وستی بیشی پزشکی قانونی، پیله مار غش بوکوده دراز دراز بکفته سنگانٚ سر. ده نفهمسته چی بوبو.